مست ہے دیوانہ، چاہے روکے اے زمانہ۔ پر مست ہے دیوانہ، چاہے روکے اے زمانہ۔ پر مست ہے دیوانہ، چاہے روکے اے زمانہ۔ پر مست ہے دیوانہ۔ کیڑھا دیوانہ؟ ہائے۔ کیندا دیوانہ؟ ہائے۔ ہک ݙیہاڑ مولا امیر کائنات علیہ الصلوٰۃ والسلام خراما خراما تشریف گھدی آئے۔ نال مولا دا انتہائی پیارا صحابی۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ پیارا کتنا ہے حاجی صاحب؟ ہائے ہائے۔ ایݙی محبت۔ ہائے ہائے۔ سرکار دی کھجوراں دی۔ ہائے ہائے۔ ٹھیلا دکان چلدی۔ ہائے۔ عمار پنڈ ویچݨ والا۔ مولا اتنا پیارا ہے۔ ہائے۔ مولا امیر کائنات بعض دفعہ دکان تے تشریف گھن ونڄن ہا تے فرمیندے ہن، میثم، توں اپݨی زندگی دے ٻئے امور انجام ݙیوا، میں تیݙی دکان تے ٻیٹھا۔ ہائے۔ نہیں تے سم ونڄ سکون نال۔ اتنا پیارا۔ ہائے۔ اتنا پیارا۔ واہ واہ۔ ہک واہ واہ۔ بادشاہ دے پچھوں ویندا پئے تے مولا دے ہک جگہ تے قدم ونڄ تے رک۔ بادشاہ فرمیندن، میثم! جی وارث زمان۔ واہ واہ۔ اے سامݨے درخت ݙیہدے پئے وے؟ جی ہا سرکار، ݙیہدا پیا۔ میثم، ہک ݙیہاڑ ایں درخت تے تیݙے ہتھ پیر قلم کر کے انتہائی ظلم نال تیکوں سولی تے لٹکا ݙتا ویسی۔ ہائے، میرا قصور۔ سرکار میثم فرمیندن، آقا، میرا قصور کیڑھا ہوسی؟ میرا جرم کیڑھا ہوسی؟ جرم کیا ہے؟ سرکار فرمیندن، تیرا جرم ہوسی ساݙی مودت۔ ہاں۔ میں آہداں، کائنات دی خوشی۔ واہ، واہ، واہ۔ کائنات دی خوشی ترازو دے ہک پلڑے اچ رکھو۔ ہائے۔ جیڑھے ویلے بادشاہ فرمائے نا، ساݙی مودت دے جرم اچ سولی تے لٹکا ݙتا ویسی۔ ہائے، ہائے۔ او خوشی جیڑھی سرکار میثم دے چہرے تے ہائے، ہائے۔ رکھو کھاری۔ واہ، واہ۔ وقت گزر ڳیا۔ واہ میثم، تیرا مولا بھی زندہ باد، تو بھی زندہ باد۔ ہائے۔ او وقت آ ڳیا۔ سرکار میثم تے کجھ بندے ظلم کریندے ہوئے۔ اللہ دی لعنت۔ بے شک۔ کار پونے۔ امام زمانہ۔ میثم ہے کہ بے ساختہ علی علی پئے کرن۔ ہاں۔ کجھ بندے کٹھے تھی ڳئے، سرکار میثم کول آئے، میثم، علی علی کرݨ چھوڑ ݙے۔ تھوڑی دیر بعد علی علی کرݨ چھوڑ ݙے۔ ایں ظلم توں بچ ویسیں۔ سرکار میثم جیڑھا انہاں کوں ݙیکھ کے جواب ݙتے۔ چاہے روکے اے زمانہ، پر مست ہے دیوانہ، چاہے روکے اے زمانہ، پر مست ہے دیوانہ۔ عشق نے سمجھایا، پیارے رستہ لایا۔ عشق نے سمجھایا، پیارے رستہ لایا۔ مرشد کوں رب آکھݨے تاں ݙکݨا ہے کیا، ݙکݨا ہے کیا؟ جے دار تے جھوٹݨا، جھکݨا ہے کیا؟ یا صاحب زمان، ہر دم ہووے امان حق چلو تھوڑی دیر بعد مولا دی شان تے پردہ چلے، خاموش تھی ونڄ۔ ایں سزا توں بچ ویسیں۔ سرکار میثم آہدن، ہک سچ آکھاں، سچ آکھݨ توں کیں ڳالھوں شرماں، دشمن شان تے پردہ ݙیندن، میں کیوں پردہ پاواں؟ میں ہر سزا بھڳیساں، پر راز کھلیساں۔ میں ہر سزا بھڳیساں، پر راز کھلیساں۔ مستی عرش پچائے، ݙکھلائے۔ مستی عرش پچائے، رب دا رخ ݙکھلائے۔ عشق دا طوفان ہوندا، ݙکݨا ہے کیا، ݙکݨا ہے کیا؟ جے دار تے جھوٹݨا، جھکݨا ہے کیا؟ نعرۂ حیدری۔ انہاں ظلم ودھائے۔ ہک بے غیرت دور توں کوڑا لہریندا آندے، آ کے سرکار میثم دی کنڈ تے ظلم کر۔ اے بندے سرکار میثم دے نال آئے۔ آہدن کوڑے توں کوڑا لڳدا پیا۔ ہائے۔ ایݙا ظلم تھیندا پیا۔ ہائے۔ تھوڑی دیر واسطے خاموش تھی ونڄ۔ انہاں کوڑیاں توں بچ ویسیں۔ سرکار میثم آہدن، لوں لوں دے وچ چیندا ہے۔ میں طور تے موسیٰ نہیں تاں کیا ہاں، میں طور تے کھڑا ہاں، موسیٰ نہیں تاں کیا ہاں۔ اڄ معراج تھیا ہے، سامݨے پاک خدا ہے۔ اڄ معراج تھیا ہے، سامݨے پاک خدا ہے۔ ایں کنوں زیادہ اکھیں تکݨا ہے کیا، تکݨا ہے کیا؟ جے دار تے جھوٹݨا اجکݨا ہے کیا؟ یا مولا، یا صاحب الزمان۔ امام زمانہ دا گھر پہنچ۔ سرکار میثم دے ہتھ پیر قلم کر ݙتے۔ سرکار میثم دا اݙو حال ہے۔ زبان ہے کہ بے ساختہ علی علی پئی۔ ہائے۔ اے بندے آ ڳئے نا دن لہو لہان تھی۔ ہائے۔ اچھا۔ نہ تے کوئی درد دا احساس پیا تھا۔ ہائے۔ سرکار میثم آہدن تہاݙے چ قرآن پڑھیا ہویا ہے؟ ہاں۔ آہدن حافظ ہیں اساں۔ سارے حافظ۔ سورہ یوسف پڑھی ہوسی، پڑھی ہے۔ او واقعہ تاں تہاݙے ذہن وچ ہوسی۔ ہاں۔ جو سرکار یوسف علیہ السلام کوں سݙیا ڳیا، عورتاں دے ہتھ وچ ہک ہک پھل، ہاں، ہاں، تے تیز دھار چھری ہئی۔ ہاں۔ سرکار یوسف علیہ السلام تشریف گھن آئے۔ عورتاں جیویں جناب یوسف علیہ السلام کوں ݙٹھا، پھل نہیں، اپݨے اپݨے ہتھ کٹ۔ جناب میثم انہاں دے پاسے ݙیکھ کے آہدن، حسن جمال کوں ݙیکھݨ نال احساس کیوں نہ ہووے، یوسف دا خالق جے ساݙے سامݨے آن کھڑوے۔ واہ، واہ، واہ۔ حسن جمال کوں ݙیکھݨ نال احساس کیا درد دا ہووے، یوسف دا خالق جے ساݙے سامݨے آن کھڑوے۔ او جلوہ روبرو اے، اے اللہ ہو بہو اے۔ او جلوہ، ڄاݨے کون ہی ڳالھ۔ او جلوہ روبرو اے، اے اللہ ہو بہو اے۔ اوہے نقش نگار، ودھ ودھ لشکاں مار۔ اوہے نقش نگار، ودھ ودھ لشکاں مار۔ وجہ اللہ توں حسن دے وچ کہیں چھکݨا ہے کیا، چھکݨا ہے کیا؟ جے دار تے جھوٹݨا اجکݨا ہے کیا؟